سلفتات مودراتن فنسترن اب ጉዳይ ስደተኛታትን ስራሕን ሓተት ዕቁባን ዝምልከት ይመያየጡ ከምዘለው ተፈሊጡ ዘዋው መምሕዳራት ሽወደን ንስኡናት ዝወሃብ ቁጠባዊ ሓገዝ ዓቢ ወጻታት ሃገር ኮይኑ ከምዘሎ ተሓቢሩ سلام كبرى تختاتلتي مدب الكومبيس تقرينيا خمالكم كانيكم نلومي تدالو زيناتات قلي خاب زيناتاتنا رئيستات غصمعو صنيحكم ناب زرزر كأتوكم شوعات لكاتيت كلت شحن عسران محار برهام كاب استوديو الكومبيس تقرينيا زيناتات بزرزر أمانغو سلفتات مودراترنان بنسترن زلو سلتاوي بوليتيكاوي بمغصال نغداي سدتنياتاتن سراحن مسل عقبان اب زملكتو حتتات زته خمزه كايدو تفليتو بمسرته تزينا شحقو اب مونغوم زلو فلالاي عابن تخونه بمخنيات سراحنا بشودن زسددو سبات غيزه فقاد سرحم مسودقه حتى عقبان اي مخان عدل كهلوم يبلون زبل مرغص زلو مودراترنا كهلوم الله زبل مرغص سلف فنسرن كالوتن مسل عقبا زملكتو غدايات اب زملكت غدايات تقراراب مرغص نخلوم يسرحو مهلاوم صبصبات አረጋጊጾም ኣብ ታሪክ ፖለቲካ ሽወደን ንምቅርራብ ሰልፍ ፈንሰርን ምስዓቅ አባውያን ሰልፍታት ሽወደን ብዙሓት መዛረቢ አጀንዳ መዃኑ ይንገር ኣብ ሽወደን ንስኡናት ዝኽፈል ቁጠባዊ ሓገዝ ማለት ኢኮኖሚ ቢስቶንድ እንዳዓበየ መምጹ ቤት ጽሕፈት መምሕዳር ዞባታት ኣፍሊጡ እቲ ካብ ናብ ግዜ ባዕቤቱ ዓበ ቁጠባዊ ወጻታት ዝሃገርን ዞባው መምሕዳራትን ኮይኑ ዘሎ ቁጠባዊ ሓገዝ ንስኡናት ቀንዲ ጠንቁ ናብ ሽወደን ዝኣትዉ ሓደሽቲ ስደተኛታት ናይ ስራሕ ዕድላት ብዘይ ምርካቦም ዝተፈጥረ ጠንቂ ምዃኑ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ምዕጻው ቤት ጽሕፈት ዕዮውን ኣርቤትስ ፎር ሜድሊን ውን ተወሳኺ ጸገም ናይቲ ጉዳይ ከም ዝፈጠረ እቲ ሓበሬታ ወሲኹ ኣረዲኡ እቲ ቤት ጽሕፈት ኣብ ኩለን ዘባውያን መምሕዳራትን ከተማታትን ሽወደን ዘካየዶ መጽናዕታዊ ቁጽሪ ተጸበይቲ ቁጠባዊ ሓገዝ መምሕዳራት ምዕባዩ ንቁጠባ መምሕዳራት በኣሉታ ከም ዝጸለዎ ተመልኪቱ ኣሎ ኣብ ሰሜን ሶርያ ዝማእከሉ መንግስቲ ርእሰ መምሕዳራን ኩርዳውያን ንጉዳይ እቶም ኣብ ትሕቲ ቁጽጽር ዘለው ኣባላትን ደገፍትን ዳዕሽ ብምምርማር ናብ ፍርዲ ከቕርቦም ድሌት ከም ዘለዎ ሓቢሩ ዞማ ማእሰርቱ ዘለው አባላት ዳዕሽ ካብ 50 ዘይውሕዱ ናይ ዝተፈላለዩ ሃገራት ዜግነት ዘለዎም ከም ዝኾኑን ኣብ ምስዓር ዳዕሽ ኣብ ትሕቲ ቁጽጽር ዝውዓሉ ምዃኖም ይፍለጥ ብዙሓት ሃገራት ኤውሮፓን ካልኦት ንጉዳይ ዞማ ሸበርቲ መርሚሩ ዝብይን ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ክቐውም እኳን ተጻዓራ ኣብ ግብራውነቱ ግን ብዙሕ ብድሆታት ከም ዝገጠሙ ይዝረብ ርእሰ መምሕዳር ኩርዳውያን ንዘካይዶ ምርመራን መስርሕ ፍርድን ብኸመይ ክኸውንን ክንደይ ሃገራት ክሕግዛ ከም ዝኾናን ግን ዛጊት ዝተፈልጠ ጭቡጥ ነገር ከም ዘየለ ይንገር ሽወደናዊ ህቡብ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ኣሌክሳንደር ኢሳቅ ኣብ ስፔን ንምዕዋት ጋንቱ ሪል ሱሴይዶ ብዝገበሮ ዓቢ ኣበርክቶ ማእለያ ዘይብሉ ማዕከናት ዜና ስፔን ዓቢ ናእዳዝ ሒፈናሉ ከም ዘለዋን ኣብዚ ኣብ ውሽጢ ዘለዋ ማዕከናት ዜና ሽወደን ውን ብወገነን ጸብጻብ የመሓላልፋ ከም ዘለዋ ክፍለጥ ተኻኢሉ ብፍላይ ኣብቲ ምስ ሪል ማድሪድ ኣብ ዝተገብረ ግጥም ኣሌክሳንደር ኢሳቅ ብዘርኣዮ ዝለዓለ ጥበብን ንምዝጋብ ክልተ ሸቶታትን ጋንቱኡ 4 بسلسة مقاطمتا بمسعر نافرق فتصامة نختحلف زرعاية بلوت صوتا لعل شما تريفو خمز الله فلت تخائل الله ودع عسر عامة إرتراو مبقول زلو ألكسندر إيساق تساعتاي هاقراوي تقانتا شودن كوينو زحلف عامة تمريسو زنا عدا بركتو خمز زرعاية يذكر أما موداتا محدار كفلو عنقوا تقرينيا مع كان زينا الكومبيس أب قربا جيزي سرحوز جمر ناي راديو فنو نمجمار مدلوات يقبر كمزلو تحبيرو زي بمربب حبريتان تلفزيونن بقانقوا تقرينيا سرحو بمجمار أب شودن زنوبرو تقلقل تقانقوا تقرينيا بزعبا هاقر شودنن مس شودن متأسسار زلو عالم لخاوز زناون فتصامتاتا توكيرو خسرح دحر مصنح نخلو نمبصح عدل ذهب ناي راديو بروجرام نمجمار مدلوات بمكياد اب قربا غيزه ورقعوي فنو خم زوج اتي ممحدار اب زوصو غازيطاو مغلصي افليطو الله كبرات تخاتلتي مدبنا نسغاب حجي ختكاتاتل وصنحكم نلومي عربي زتدالو زيناتاتنا يو اب زمصو زلو سوني بتمساسال ناي زينا مدب سغاب نراخب سلام دحنقنيو بروخ ناي عرفتن قدامه سنبتن غيزه خونلكم امناي